اے لہتیں قبیلہ سسٹم مزن بوتا، لہتیں کسان بوتا، بلے پیش زمانگ ءَ وتی یک نظام بوتا۔ مطلب آئی کردار چو ریاستی حوالہ بوتا، آئی سروک کردار حاکم حساب بوتا کہ حاکم سردار بی، نواب بی، تو اے بلوچا بوت پو تیوگیں زند قبائلی زند ءَ گوازینتا۔ ہمے وڑا مروچی ہم بلوچستان ءِ مختلف حوالہ بچار، علاقہ بچارے، دمگاں بچارے، بازیں دمگ ہستن کہ انگا قبائلی سسٹم ءِ تہا زند گوازینگاں، بازیں نیم قبائلی آں، بازیں چہ قبائل ءَ در اتکگاں، چونکہ مکران ایں، او لہتیں جاگہ نیم قبائلی آں، مطلب، چاگی ایں، نوشکی ایں، لہتیں جاگہ، و لہتیں جاگہ ڈیرہ، جلمکسی، اے علاقہ بچارے انگا قبائلی سسٹم ایں۔ تو اے ما زانگ لوٹیں کہ مئے کوہنیں نظام چون بوتا، آئی میرٹ ڈی میرٹ، آئی شری و بدی چے بوتگاں، و مروچی مئے ریاست توکا، مئے نظام توکا زند گوازینگا ایں، ایشی خرابی چیاں؟ تو اے بابت ہم مجلس کنیں۔ شرپداراں کہ یک مہمانے من لوٹائینتا، آئی وانندہ زانتکارے واجہ ظفر اللہ بلوچ۔ واجہ وش اتک مراگش ءَ۔ واجہ ظفر اللہ مدام دیوان ءَ کیت ایں، پیسریگیں سیکرٹری ایں، مختلف ایں، محکمہانی سیکرٹری بوتا و بلوچستان ءِ مختلف ایں دمگاں زند گوازینتا، وت تاریخ و آرکیالوجی ءِ بابت ءَ سرپدی داری، قبائلی نظام ءَ ہم گیشتر سرپد ایں۔ تو ما واجہ ءَ گیشیں جست کنیں، واجہ انچو قبائلی نظام کہ بلوچانی بوتا، تو اے بابت ءَ مارا بگوش کہ اے نظام چونیں نظام بوتا، ایشی رہبند چون بوتگاں، ایشی طریقہ کار چی بوتگاں، مئے شرپداراں سرپدی بدے۔ واجہ درساں شروع کنیں کہ انگریز کہ بلوچستان تا آتا، شروع شروع آتا۔ جی۔ مارچ 1839 داخل بوتش۔ جی، جی۔ بلوچستان تا انگریزا 107 سال حکمرانی کتا، حکمرانی، حکومت کرتش۔ ہاں۔ ہما دورانا ادا بلوچستان تا چار ریاست بوتن، یک کہ کلات ریاست، یک کہ لسبیلہ، دومی سیمی مکران، چارمی خاران۔ ہاں۔ تو کوانی تو حساب بچارے کہ درساں مضبوط ریں مردم بوتا خان کلات اش۔ ہاں۔ خان کلات قوم احمد زئی ہے۔ ہاں۔ اور آ خان اسٹیٹ سربراہ بوتش۔ جی، جی۔ نمبر دومی ایسا جام لسبیلہ۔ جام آف لسبیلہ، لسبیلہ حکمران بوتا، آئی ریاست سنبھالتش۔ ہاں۔ آ قوم ایسے آلیانی۔ آلیانی بوتا۔ آلیانی۔ سیمی ایسے مکران ریاست ءِ سربراہ گچکی بوتگاں شمے دوران اش۔ ہمے وڑا خاران ءِ اندر نوشہرانی بوتگاں۔ ہاں۔ ایشی ءَ پد بلوچستان ءِ نمبر 1 خان کلات، نمبر 2 جام لسبیلہ، نمبر 3 ہشت نواب بوتگاں۔ اچھا۔ دو ریاست نواب بوتگاں، شش قوم نواب بوتگاں۔ ہاں۔ نواب ریسانی، نواب شاہوانی، نواب مگسی، نواب بگٹی، نواب مری، نواب جوگزی۔ جی۔ شش نواب۔ نوں یہ وقتا 12 نواب، چار دگہ اتکگاں۔ ہاں۔ ایشی ءَ پد کہ اشتیں 87 سردار بوتگاں۔ جی، جی۔ یہ وقتا 216 سردار۔ ہاں۔ سردار ءَ چہ پد کروئے تو سنٹری علاقہ، سنٹر علاقہ گوشنتے ٹکری۔ ہاں۔ یہ کوئٹہ علاقہ شتے ٹکری۔ ہاں۔ پشتون علاقہ گوشنتے ملک۔ ملک، ہاں۔ بلوچ علاقہ گوشنتے وڈیرا۔ وڈیرا۔ مکرانہ گوشنتے کودا۔ کودا۔ ایشانی ٹائٹل بوتے ہیں۔ ہاں۔ ہر مسئلہ بوتگا کہ آئی جرگہ بوتگا، جرگہ تا تا مردم نندوک بوتگا۔ ہما وقتا برٹش دوران آ وقتا سال تا دو جرگہ بوتگا۔ جی، جی۔ سردی جرگہ سبی بوتگا، گرمی جرگہ فورٹ منرو بوتش۔ ہاں، فورٹ منرو۔ فورٹ منرو۔ فورٹ منرو آ دیما پنجاب ہیں، ادا بلوچستان ہیں، فورٹ منرو یا پیشہ بلوچستان تا، یہ وقتا پنجاب یہ تا۔ ڈیرہ غازی خان کرا ہیں؟ ہاں۔ ڈیرہ غازی خان آ کنڈا ہیں، ہاں۔ بارکھان اے دیما ہیں۔ فورٹ منرو کوہ نام، کوہ فورٹ نام منرو۔ تو۔ آ چی وجہ بوتگا؟ آئی وجہ چی بوتگا کہ آ بوتگا؟ یہ گرم کہ بوتگا، گرمی عام علاقہ سرد ہیں۔ سرد۔ فورٹ منرو علاقہ سرد ہیں۔ ہاں۔ سبی علاقہ گرم ہیں۔ جی۔ زمستانا سبی ایر کتگا، ہاں۔ اور گرمی علاقہ فورٹ منرو بوتگا۔ سال تا دو جرگہ بوتگا۔ ہاں۔ یہ جرگہ تا تمام مخلوق اتکگا تا، نشتگا تا، سردار، نواب، سرکردار، ٹکری وڈیرا، یک درستا فیصلہ بوتگا۔ ہاں۔ ہما فیصلہ ہم رپورٹڈ بوتگا، لکھگ بوتگا۔ ہاں۔ نوں ہم ریکارڈ تا موجود ہیں سر۔ جی، جی۔ ہر فیصلہ کرتا مرچی تک بھی موجود ہستاں۔ ہاں۔ آیاں کسا نہ پروشتگاں یرا۔ ہاں۔ آ دارو کنے۔ ایشی ءَ پد کہ ہرچی کہ مئے نوکیں قانون کہ اتکاں، آئی تا باز خرابی اتکاں، باز جی، خرابی جی۔ اتکاں۔ خرابی وجہ چہ دشمنی زیادہ بوتگن۔ ہاں۔ مخلوق تا بدامنی زیادہ بوتگن۔ یکی دومی بد اخلاقی زیادہ بوتا۔ اور بھروسہ مخلوق تا ختم بوتا شا۔ جی، جی۔ نوں بلوچستان تو بچارے کہ بلوچستان تا بلوچ قومانی کہ قبائل ہستاں، 400 قبائل شانی۔ 400 قبائل۔ 400، 400، 400 شانی۔ ہاں۔ نوں انداز میں یک صوبہ تا 400 کے ٹرائب ببنت، 400 قبائل ببنت، 400 تو سک باز ہے۔ باز ہے، ہاں۔ نوں آئی ءِ پد ءَ نوں ایشی تو اے وڑا بچار نا، ایک قوم بلوچ ایں، ایشی ءَ پدا گوشتن کاسٹ، ایشی ءَ گوشتن سب کاسٹ، ایشی ءَ گوشتن جل، پلی، شلوار، پلی اور جل۔ شلوار، پلی، جل، خیل، سب کاسٹ، کاسٹ اور قوم۔ ایشی ہفت اسٹیپ اے وڑا کتش۔ ہاں۔ نوں تمام قوم بچار کل ترا ہمے وڑا گندے کش۔ ہاں۔ اے چیک اور بیلنس تا ہستیں۔ ایشی تا چیک اور بیلنس ہستیں۔ مطلب قبالی تا دو مردم نندیں، اے گروپ تا، آ گروپ تا فیصلہ کنت، آ فیصلہ پکا فیصلہ شی۔ ہاں۔ دوبارہ اے کس پروشت نہ کرے، دست جت نہ کتش۔ جی، جی۔ نوں برٹش دوران ہرچی کارے بوتگا، آ رپورٹڈ بوتگ شا۔ ہاں۔ تحریر تا آورتگ شا۔ نوں ہم تحریر تا موجود ہیں شا۔ جی، جی۔ 107 سال تا بلوچستان تا حکمرانی کرتا۔ ہاں۔ پاکستان آ دگہ لا 112 سال، ادا 5 سال پد اتکا شا۔ اور اگست 947 شتا انگریز، آئی پد گڑا مئے وتی حکومت اتکا، ایشی را 75 سال اش۔ جی۔ ایشی پیشترا 107 سال ہے، اے وقتا ایشی را حکومت چلگا، ایشی را 75 سال اش۔ جی۔ اے حکومت، آ حکومت تو موازنہ نہ کنے، ہاں۔ ترا گوستیں حکومت ترا کئی گنا شرتر گندے کچ۔ جی۔ پرچا؟ ہمیں یک سوالے کہ پیش زمانگ و انوگیں سسٹم توکا چنچو فرق است؟ پیشا قبائلی سسٹم توکا و مرچی ما ملک توکا نستیں، بلے ادا بھی انصاف نہ بوگے برابر ہیں، عدالتانی نظام بچارے، پولیس و کچہریاں بچارے، و ادارہاں بچارے، کرپشن، رپت روپی، ہچ وڑیں چیز انصاف تو گندگ نہ بی۔ بلے پیش زمانگ کے درائیں کمزوریاں باوجود، بلے لہتیں شریں پلس پوائنٹ ہم باز بوتگاں۔ اے تو اے بابت چی گوشے؟ ایشی است کہ پیشترا دروغ نہ بوتش۔ آئی تا ٹگی ٹوری نیست، ہاں۔ آئی تا فراڈ نہ بوتنے۔ جی۔ نوں تو اندازہ بجائیں کہ ایف I R تو درج کنے۔ جی۔ ایف I R درج کنے کہ مزنیں مسئلہ ہے، مزنیں جنجال اش۔ ایف I R درج کنو کہیں یک مورر نشتا درج کنتش۔ ہاں۔ تو دگہ وڑا گوشے، آ دگہ وڑا لکھتش۔ ہاں۔ نوں مئے کرا انویسٹیگیشن ادارہ کہ است نا، آئی تا باز غلطی است، باز خامی است نا۔ جی۔ انویسٹیگیشن ادارہ نے است نا، ٹریننگ نیست۔ آ ما نقل کتا چہ برٹش آ، ہاں۔ انگلینڈ نقل کرتا۔ ہاں۔ لیکن انگلینڈ تا گند اور پاکستان گند تا باز فرق شت۔ ہاں۔ جی، جی۔ لیکن اما اشانی تا ٹریننگ، اشانی تا ایجوکیشن، اما تا چیز اشتن تا ہچ نیست۔ جی، جی۔ قبائلی سسٹم تا یہ نیست۔ ہاں۔ قبائلی سسٹم تا کا ہر مردم اتکا یہ راست گپ جت۔ راستیں گپ جت، ہاں۔ راست، دروغ تا اجازت نیست۔ ہاں۔ یہ ایشی بھی راست گوشتا، آئی بھی راست گوشتا۔ وہ بس زوت تا فیصلہ کتا۔ فیصلہ تچکے فیصلہ کرتا۔ ہاں، ٹائم ٹائم فیصلہ۔ ٹائم ٹائم فیصلہ کرتا، فیصلہ ہم صحیح فیصلہ کرتا۔ ہاں۔ اور ہر فیصلہ کرتا، آئی فیصلہ تا آئی خرابی ہچ نہ بوتا۔ فیصلہ تو مشاورت بوتا، شور و صلاح بوتا۔ مشاورت بوتا، بچا ہر دکانی ما مردم، ایشی مردم، آئی مردم، سرکار مردم، کل یکجا نشتگ تا۔ ہاں۔ صلاح کتا، مشورہ کتا، پدا یک فیصلہ کرتا۔ اور سزا چون بوتا؟ مختلف حوالہ قبائلی سسٹم توکا سزا رہبند چی بوتا؟ مطلب بشیں کہ ملام کنگ بوتا، زر قید و بند بوتا، چی بوتا؟ آئی تا سوائے ڈیتھ پنشمنٹ، ہاں۔ پھانسی سزا۔ نہ بوتا؟ نیستا۔ نیستا۔ سوائے پھانسی آئی تا درست سزا است شا۔ ہاں، درست سزا۔ سوائے پھانسی دیگه تمام سزا آئی تا است شا۔ جی، جی۔ سزا ہم پکا سزا ہوتا ہے کہ پدا آ مردم ایک میل کتا، مرکا کتا، آئی معافی لوٹتا، پدا آئی بخشتا، معاف کرتا شا۔ ہاں۔ اس آئی گنجائش است آئی تا شا۔ ہاں۔ مثلاً ترا 10 لکھ روپے جرمانہ ہوتا شا۔ ہاں۔ تو آئی کرا میڑ مرکا کتا، آ گوشی جی ترا ما بخشتا، معاف کرتا۔ معاف کرتا۔ ایشی تا گنجائش است نا۔ ہاں۔ اے قانون تا گنجائش نیست۔ نیست، ہاں۔ ایشی تا گنجائش ترا ہچ گندگ نیست۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، ما بحث و تران بوگا ہیں قبائلی سسٹم۔ لازم پیش زمانگ وتی رہبند بوتگاں، وتی طریقہ کار بوتگاں، بلے پدا بھی مرچی زمانگ مقابلہ شتر بوتگاں کہ آں زوتاں چہ زوت فیصلہ بوتا، پدا وتی قبیلہ، وتی مردمانی دیمپانی کتا، آنی حفاظت کتا، آنی خیالداری کتا، و مردمانی شور و صلاح ہم فیصلہ کتا، و پدا وقت نہ زرتا۔ مرچی اگاں تو ایف I R درج کنے یا جاگہ کیس عرضی نویسی، عرضی ایک دیے، تو اے واسطہ ہمچو ترا خواری بی کہ تو اے کنگا چہ وترا تو شمنے من تکلیف بوگا، من بنسبت یہ مقابلہ منا یہ چہ ملام برسی یا یہ منا انصاف برسی، انصاف نسبت یہ تکلیف زیادہ۔ تو ضرور پیش زمانگ توکا بلے نوکیں سسٹم کہ کہتے ہیں، آئی توکا جوانی بی، شری بی، بلے مئے چاگرد توکا ناانصافی، بدعنوانی، او سیاد و وارثی، مردمانی پریشر، و بازیں ٹگی ٹوری، و دگہ ہنر، اثر، دگہ باز چیز ہم۔ تو اے دراہیں چیز مئے معاشرہ توکا استاں، لازم مردم انصاف ءِ کمی استیں، انصاف ءِ نہ رسگا ایں۔ تو اے بابت ءَ الما مارا اے معاملات چارگ کپاں کہ بھئی ما وتی سسٹم ءِ توکا ریفارم ءِ ضرورت استیں، ما بایدیں نوکیں تبدیلی بیاریں و ہما خرابیں بدیں کہ شک استاں، قانون استاں کہ آہانی سرا عمل نہ بیت تو آہاں دور کنگ ءِ کوشش ءَ بکنیں، ہما جوانیں رہبند استاں، اصول استاں، آہاں دیما آرگ ءِ کوشش ءَ بکنیں۔ تو اے بابت ءَ الما مارا جیڑگی۔ واجہ پیش زمانگ ءَ اگاں تو تئی خیال ءَ اگاں یک نزوری بوتا، آ چے بوتا؟ مرچیگیں نسبت ءَ ما اگاں دوئیناں مقابلہ بکنیں، اے یک سوالے ترا دومی رندا، دومی برا اے سوال ءَ کناں، بلے اولی چی کہ تو آئی ءِ نزوری چے بوتگ پیش زمانگ ءَ؟ پیش زمانگ ءَ نزوری نیست، اے وقت ءَ نزوری باز است۔ باز ہیں، ہو۔ حالانکہ اے وقت ءَ کوئٹہ ءِ تہا 4000 وکیل است۔ ہاں۔ آ وقت ءَ وکیل جند نیست۔ نیست۔ ہما جرگہ ممبر است، جرگہ ممبر است، آ ہمی علاقہ ءِ مردم انت۔ جی۔ آئی ءَ جرگہ ممبر ءَ ہر چیز آئی ءَ را معلومات است۔ جی۔ لیکن نی وقت ءَ وکیل ءَ ہچ خبر نہیں، ہچ معلوم نہیں۔ جی واجہ۔ وکیل چارے دی کاغذ آتا، ہم چے کاغذ آتا، ہمارا کم چا۔ پرچا آئی کرا حقیقت است، فیکٹ آئی کرا است، ایشی تا حقیقت را گندگا نہیں تے۔ زیادہ تر ہما کاغذ بنیاد ءَ گپ جت کنت۔ جی واجہ۔ نوں تئی اے وقت ءَ ہر ڈسٹرکٹ ءَ سیشن جج تئی موجود است۔ ہر ڈسٹرکٹ ءَ سیشن جج است۔ نوں سیشن جج ءَ ہما مطلب مرڈر قاضی است، جوڈیشل مجسٹریٹ است۔ نہ، سیشن جج کلا مزن سیشن جج بھی، 21 افسر سیشن جج گوشن۔ نوں سیشن جج ءَ تو بچار ہر ڈسٹرکٹ ءَ بچارے کہ اودا پوسٹ مارٹم ءِ اودا سہولت ہچ نیست۔ نیست۔ آئی جند نیست، تو آئی چہ وڑا سزا دے۔ جی، جی۔ تو قاتل چہ وڑا سزا دے۔ ہاں۔ لیکن جرگہ تا آئی بچت گنجائش نیست۔ جی۔ لیکن اے قانون تا شی مزن گنجائش پاس۔ جی۔ پوسٹ مارٹم رپورٹ کہ نیست۔ نیست۔ پوسٹ مارٹم کی سہولت کر نیست۔ تو چہ وڑا پوسٹ مارٹم کنی؟ ہاں۔ ایشی تا مزن خامی است۔ جی۔ تو سہولت نہ داتگا۔ لیکن تو گوشے کہ ہمیں قانون ہے کہ جو انگلینڈ ہے یا امریکہ میں یہ تو کت نہ کرنا تو۔ لازم۔ یا کوئی سہولت بدے، پدا لاشک ایسا عمل کر۔ ہاں۔ دومی کسے تئی نوکیں ٹیکنالوجی، مثلاً تو فائر رپورٹ تئی، تو یک مردم فائر کرتا، پدا آئی رپورٹ ترا گرگی، او تئی ڈسٹرکٹ آتے ہچ جگہ رپورٹ نیستے، ہاں۔ سوا کوئٹہ۔ ہاں۔ یک بارے دو مردم کشی، دوبارہ من ڈرے۔ ہاں۔ ما چو میں روگا، میں خرچ نیستے، مارے بل روگا آگا ہرچ درچ بھی، میرا خرچہ درچ بھی۔ نہ سکے، مارا خرچ نہ سکے، ما چو نہ روچا۔ ہاں۔ آخر کار آ مردم تنگ ہے، نہیں تو دوبارہ نہیں سے۔ تو دوبارہ۔ ہمیں وجہ تئی اے وقت آ کیس پنڈیسی سک زیادہ ہے۔ جی، جی۔ سک زیادہ ہے۔ جرگہ وقت آ پنڈیسی کیس نیست۔ جی۔ ہچ کیس نیست۔ سال تا دو جرگہ بوتگا۔ ہاں، سال سا دو۔ سال تا دو ہوتا۔ ہاں۔ زمستانا سبی بوتگا، ہاں۔ اور گرمیا فورٹ منرو بوتگا۔ فورٹ منرو بوتگا۔ فورٹ منرو بوتگا۔ ہاں۔ اور 6 ماہ تا تمام علاقہ اطلاع کرتگا، ہاں۔ ہر علاقہ تا۔ کہ وتی کیساں بیاراں۔ وتی مردم بیارے، سردار مردم کل اتکتگ ہودا شا۔ ہاں۔ آیا نشتا گپ گدا فیصلہ۔ جی۔ ہمارو چا فیصلہ۔ جی۔ واجہ ما یک جستے ترا کنگ لوٹاں، خاص کر ہمچو قبائلی سسٹم توکا اے جست است ایں، مطلب ذات و ذریات، قبیلانی حوالہ، ہمچو قبیلانی نام آں، کسے شاہوانی، کسے بنگلزئی، کسے بادینی۔ اچھا، حالانکہ منی وتی ذاتی انفارمیشن ہمیش کہ قبیلہانی کہ نام رسگ بوتگاں، آہانی پشتا دو وجہ بوتگاں۔ یکے وا پیرک ءِ نام ءَ چہ مناسبت بوتا، کسے پیرک ءِ نام ءَ، دومی ہم علاقہ ءِ مناسبت ءَ چہ بوتا۔ منی ہیالاں اگاں وہ بے۔ تو چی سرپد بے کہ اے مردماں قبیلہانی نام دے بوتا، او مروچی کسے شرزاتی گوشگ بوتا، کسے کمزاتی گوشگ بوتا، آئی فرق اے بوتا کہ ہما کہ بااثر بوتا، طاقتور بوتا، آئی زمین بوتا، آئی فیملی اتفاق بوتا، آ شرزاتی گوشگ بوتا۔ انسان درو بنی آدم ءِ، بنی آدم ءَ، اللہ تعالی ءِ مخلوق ءَ، بلے اے فرق و تفاوت و ایشاں نام کہ قبیلہانی رسگ بوتا، اے چونی رستگاں، تئی وتی معلومات اے بابت چی انت؟ اے بلوچ قبائل تو بچارے، اے باز پشتا چہ پیداک انت۔ جی۔ ایشی باز تاریخی حوالہ داری۔ ہر ملک ءَ، ہر علاقہ شی نام جتا جتا۔ جی۔ ما گوشنتے دا بلوچستان تا بلوچ۔ تو عربستان برا بلوچ نہ گوشنت، آ گوشنت بلوچ۔ چیز ہما ہے، لیکن نام تا فرق ہے۔ ہاں۔ ہمیں تو ایران برا گوشی بلوچانی۔ تو انڈیا برا گوشی بلوچی، ہاں۔ یہ بلوچی ہے۔ تو سندھ گوشی بروچ ہے۔ ہاں۔ ہمیں تو افغانستان، قازقستان تو گوشی دا بلوچ سینا چہ آواز کرتے۔ تو یورپ گوشی بلوخ، خیا چہ آواز کرتے۔ نو ایشی 10 نام ہے۔ ایشی نام داما ہر علاقہ ایشی نام جتا جتا ہے، الگ الگ نام۔ جی، جی۔ بلوچستان تا یہ قوم تا نام اگرے، ہاں۔ باز علاقہ قوم کے استان یک حوالہ، قومان چون نام پیر بوتا؟ یک حوالہ مثلاً بزدار، ہاں۔ یہ قوم ہے، یہ ہما قوم ہے کہ پس داشت کن شرا۔ بزدار نام بزدار نام نام رستا۔ آئی حوالہ، کار حوالہ تا۔ ہاں۔ گور چانی، مطلب گوک داروک۔ ہاں، گوک چانی۔ صحیح ہے نا؟ ہاں۔ نی جمالی یا جت، جمالی مطلب اشتر داروک۔ صحیح ہے نا؟ ہاں، جمالی اشتر مطلب سنبھالوک۔ اشتر سنبھالوک۔ اشتر سنبھالوک۔ ہاں۔ نو ہمیں وڑا بعض علاقہ سے اچھا علاقہ چے حوالہ دا، مثلاً مگ، مگ اچے مگسی، بگ اچے بگٹی، بگٹی۔ علاقہ چے حوالہ دا۔ ہاں۔ بعض قوم چے سے یک حوالہ دار، مثلاً مزاری۔ ہاں۔ یا انچو تیز ہیں کہ انچو پھلنگ ماشا مزار۔ مزار اچ مزار ہے، مزار سے۔ مثلاً ہمیں وڑا تا گوشے کہ بعض یک مردمان چے حوالہ چے دار۔ مردمان پس چے۔ پیروکا چے حوالہ پیروکے نام اچے۔ احمد زی، احمد زی فیملی اچے۔ احمد زی۔ او، یہ میر احمد خان اچ درتکا۔ احمد کہ استا آ کمبر بچک۔ او، اولی کمبر آئی بچہ آئی نام احمد، احمد سے۔ میر احمد خان اول۔ آئی پس نام میرو، میرو اچ میروانی۔ سی نا؟ ہاں۔ میروانی پس پیروکا اشی نواسگا۔ ہاں۔ احمد اشی نواسگا، آئی چ احمد جوڑ ہوتا۔ ہاں۔ نی پشتا چے یک دو سا پشتا کرو، یک دو بلے تو چے سرپد بے کہ وجہ یک کہ پیروکے نام سرا ہیں، یک کہ علاقہ مناسبت ہیں، دیکھے وجہ چی ہوتا؟ کار حوالہ سے۔ کار حوالہ۔ ہما کار کو کار حوالہ سے۔ ہما کارا کو آئی مناسبتی بوتا۔ مثلاً روزگاری بوتا ہو۔ صحیح نا؟ پس دارو۔ ہاں۔ یک وتی کار حوالہ بوتا، وتی نسل حوالہ بوتا، وتی علاقہ حوالہ بوتا۔ ہاں۔ نی مثلاً تئی تو شہ بلیدہ، بلیدہ۔ بلیدہ، بلیدہ چنے۔ یہ علاقہ چے پیدا کی۔ ہاں۔ تو شہ پنجگوری، پنجگور چے ایک علاقہ چے پیدا کی۔ جی، جی۔ یہ علاقائی حوالہ سے زانگ۔ ہاں۔ لیکن علاقائی حوالہ سے یہ کم ہے۔ ہاں۔ بعض انچے قوم ہستن کہ آ باز کوہنہ، باز قدیم، مثلاً گورگیج۔ ہاں۔ گورگیج باز کوہنہ قدیمی قوم ہے۔ ہاں۔ مثلاً بلفت باز قدیمی قوم ہے اس میں۔ ہاں۔ قوم تو سک باز ہے۔ ہاں۔ نی ہمیں وڑا تھی، لس بروشن تے، رونجا۔ رونجا، یہ بھی باز کوہنیں قوم ہے اس میں۔ نی ہر علاقہ برو، ہر علاقہ قومانی حساب کتاب تا دگہ وڑا گندے۔ جی، وجہ یک قبیلے سک آئی حراب گوشاں، حالانکہ آئی یک روزگاری بوتا، لوڑی گوشنتی نا۔ حالانکہ آئی مطلب آسن یا تپر جنگ یا داس جنگ یک روزگاری بوتا، پدا ہمیں شعبہ چینج بوتا گوں سہر و زیور و ایشانی جنگ ءِ حوالہ ءَ مشہور بوتگاں۔ اے پیشہ ءِ شعبہ ءِ۔ ایشاں چہ علاوہ آہاں دگہ و بدیں کارے نہ کت، اے شعبہ ءِ بوتا۔ مرچیگی مردیں روزگار ءِ معاش ءِ ذریعہ چون آں، چینج آں، بدل آں۔ بلے اے ایشا لوڑی ءَ چو بدے حساب ءَ چیا چاراں، ایشی بنیادی سبب چی؟ اے روزگار ءِ حوالہ ءَ حرابیں روزگار نہ بوتگاں۔ تو اے بابت ءَ گوشے۔ سہر کہ قیمتی چیزے۔ ہاں۔ خان کلات ءَ مخلوق ءَ لوٹائے تا، ایشان ایک ٹائٹل داتش۔ ایشان ایک نام دات، ایشان نام دات سر مستانی۔ ہاں، سر مستانی۔ سر مستانی۔ ایشتا کل آوار اجتا ایشا۔ سر مستانی ہمیں گروپ ہے۔ ہمیں سجے سر مستانی، ایشان ایک ٹائٹل دات کہ سر مستانی۔ سر مستانی تمام یک میوزک، ڈول، چاپ، جنوک، گیشتر ہمیں بوتگا۔ آ علاقہ کمو جدا گئے۔ جدا۔ باز گوشن تو ڈوم، باز گوشن تو درزادگ، ہاں۔ باز گوشن تو لوڑی، بس ہر علاقہ شی نام جدا جدا، الگ الگ نام شی۔ لیکن خان کلات ءَ شی ٹائٹل داتا سر مستانی۔ سر مستانی۔ سر مستانی۔ مطلب کل اشتا آوار یک جا بوتا شی۔ سر مستانی کوان حساب ءَ گوشتگی؟ کوان آئی نسبت؟ ٹائٹل، خان کلات شی ٹائٹل داتا۔ بلتے کہ الگ کوان نسبت ءَ دیگ بوتا؟ آئی گوشتے کہ تمام مخلوق ہستا نا، ایشانی یک ما نامے دینے، تاکہ شر نامی دیں، ایشانی عزت برقرار بھی بھی، ایشانی حساب برابر بھی، ایشانی آئی رتبہ یک جا برابر۔ او لوڑی نے والا؟ لوڑی یک کار ہے۔ کار ہی ہاں، روزگار۔ استاگری کرتا نا، ہاں۔ ہما آسن کار کرتا۔ آسن کار کرتا۔ آسن کار کرتا، آئی طرح گوشتا تو لوڑی ہے۔ ہاں۔ آئی کار ہے۔ حالانکہ ایک روزگار ہی آئی بوتا۔ روزگار ہی کار نہیں، آئی قوم نہیں ہے۔ ہاں۔ آئی روزگار ہے۔ ہاں۔ بلے یہ بدیں کار نہیں بوتا، عمر چی سہر جنگ کارا ہاں، مطلب، زرگر گوشن، زرگر گوشنتے۔ جی۔ یہ ہوں ہمیں گروپ تو کا کہاں یا فرق کی؟ آ الگ بوتگاں، جدا بوتگاں یا کہ نہیں؟ نہ، جند۔